सुभान अल्लाह सुभान अल्लाह। भाई जीते रहो अबू बकर, जीते रहो। सुभान अल्लाह सुभान अल्लाह। الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى الله الله سبحان الله يسبح له क्या बात है, क्या बात है, खूब बस कमाल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सब्बिह इस्म रब्बिकल अअला सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। الذي خلق فسوى الله الله سبحان الله والذي قدر فهدى والذي أخرج والذي أخرج الماء فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء हसनता सुभान अल्लाह सुभान अल्लाह। जीते रहो अबू बकर, जीते रहो। बहुत खूब बहुत खूब। उम्र दराज हो भाई, क्या बात, सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى
إنه يعلم الجهر وما يخفى الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. الله. بسم الله الرحمن الرحيم. إذا جاء الله والفتح سبحان الله سبحان الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد